داموللام، مۇشۇ، ئەلۋەتتە، ھەم مۇدىرىمىز، ھەم سىلەر، مەسىلەن، مۇشۇ، بۇ خىتاينىڭكى، بولۇپمۇ مۇشۇ لاگېر سىياسىتىدىن چىققاندىن كېيىن، بۇ خىتاينىڭ بىز ئۇ يەردە ياشىغان ئىنسانلار بولغاندىن كېيىن، ئەلۋەتتە، بۇلارنىڭكى ھىيلىگەرلىكىنى بىلىمىز. مۇشۇ پۈتۈن ئىسلام دۇنياسىنىمۇ قانچىلىك ئالدىۋەتكەنلىكىنى، خىتاينىڭ ئاشۇ ئەڭ ياخشى ئىنسانلار بۇ دەپ قارايدىغان قىلىۋەتكەنلىكىنى ئەڭ كۆپ سىلەر ئەرەب قاناللىرىغا، جەزىرەدىن باشلاپ، ھەم مۇدىرىمىز، ھەم سىلەر كۆپلىگەن قاناللارغا چىقىسىلەر ۋە شۇ يەرنىڭكى نۇرغۇن چوڭ-چوڭ يىغىنلىرىغا، سۆھبەتلىرىگە قاتنىشىسىلەر ئەمدى. خىتاينىڭ مۇشۇ تەشۋىقات ئارقىلىق ئۇلارنىمۇ قانچىلىك ئۆزگەرتكەنلىكىنى يېقىندىن ھېس قىلغان كىشىلەرنىڭ بىرى ئەمدى سىلىمۇ. شۇ، مۇشۇ نۇقتىدا خىتاينىڭكى مۇشۇ ساختا تەشۋىقات، يالغان تەشۋىقاتى ئارقىلىق ئىسلام دۇنياسىغا كۆرسەتكەن تەسىرى ھەققىدە نېمىلەرنى دەيلى سىلەر؟ ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئالا رەسۇلىللا، سۇممە ئەمما بەئد. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا. ۋەئەلەيكۇم ئەسسالام. ئەسسالامۇ ۋەرەھمەتۇللا. تەبىئىي ھالدا خىتاينىڭكى ھازىرقى ئىسلام دۇنياسىغا قىلىۋاتقان تەشۋىقاتى يالغۇز بۇ، بىز پەقەت بىر خىل تەشۋىقات بىلەن سۆزلىشىۋاتىمىز، ئۇ بولسىمۇ تور ئارقىلىق. مەيلى تېلېۋىزور بولسۇن ياكى بولمىسا ئىنتېرنېت بولسۇن، يۇتۇب بولسۇن، مۇشۇ تور ۋاسىتىسى ئارقىلىق خىتاينىڭ قىلىۋاتقان تەشۋىقاتى ھەققىدە، خوش. سۆھبەت ئۆتكۈزۈۋاتىمىز. خىتاينىڭ ئەمەلىيەتتە تەشۋىقاتى يالغۇز بۇنىڭ بىلەنلا توختاپ قالمايدۇ. باشقا نۇرغۇن ئىشلارنى قىلىدۇ. خىتايچۇ دېسە، بۇنى ئۆزىنىڭ مەنپەئەتى ئۈچۈن، ئۆزىنىڭ قەبىھ، ئىنسان قەلبىدىن چىققان ھايۋان كەبى ئۆزىنىڭكى سىياسىتىنى ئاقلاش ئۈچۈن بۇ تەشۋىقاتنىچۇ دېسە، ئاجايىپ ئىشلىتىۋاتىدۇ. مەيلى ئەرەب ئەللىرىدىن يازغۇچىلارغا پۇل بېرىش ئارقىلىق بىر نەرسە يازدۇرۇش ئارقىلىق بولسۇن، ياكى خىتايغا ئاپىرىپ، ئىسلام دۇنياسىدىن نۇرغۇن ئىنسانلارنى ئاپىرىپ، ئۇنى سۆزلىتىش، ھەر خىل يىغىنلارنى ئېچىش، ھەتتا تېخى مۇشۇ دۆلەتلەرنىڭ ئۆزىدە، مۇشۇ ئىسلام دۇنياسىنىڭ ئۆزىدە ئاشۇنداق ئاخباراتچى، گېزىتچى، يازغۇچى، ئاشۇنداق ئادەمنى كونسۇللۇققا چاقىرىپ يىغىن ئېچىپ، ئۇنى ئاندىن ئۇنىڭ تىلى ئارقىلىق ئۆزىنىڭ سىياسىتىنى سۆزلەيدىغان. دېمەكچى بولغىنىم نېمە دېسە، بىز بۇ بىر داۋا ئىگىسى بولۇش سۈپىتىمىز بىلەن بۇ مەيداننى بوش قويساق، بۇ مەيدانغا مەبلەغ سالمىساق، بۇ مەيداندا كۈچ چىقارمىساق، ئاي خىتاينىڭ ئاشۇنداق يالغان تەشۋىقاتلىرى، خىتاينى ماختايدىغان، خىتاينىڭ سىياسىتىنى ئاقلايدىغان، خىتاينى بىردىنبىر دۇنيادىكى ئەڭ ئادالەتپەرۋەر مىللەت، ئادالەتپەرۋەر دۆلەت دەپ كۆرسىتىدىغان، ئەرەبچە سۆزلەيدىغان، تۈركچە سۆزلەيدىغان، ئىنگلىزچە سۆزلەيدىغان نۇرغۇن دۇنيادىچۇ دېسە ئادەملەر بار. مەيلى ماددىي مەنپەئەتنى كۆزلەپ سۆزلىسۇن خىتايدىن كېلىدىغان، مەيلى خىتايغا بولغان قانائىتى تۈپەيلىدىن سۆزلىسۇن ياكى ئامېرىكىغا بولغان ئۆچمەنلىكىدىن خىتاينى ئۆزىنىڭ يېنىغا ئالسۇن، قانداق سەۋەبتىن بولسىچۇ دېسە، خىتاينىڭكى تەرىپىنى تۇتىدىغان نۇرغۇن ئىنسانلار چىقىدۇ. خوش. ساھەنى بوش قويساق، ئۇ چاغدىچۇ دېسە، ھەق ئىگىلىرىنىڭكى نېمە دەيدىغانلىقى ئوتتۇرىدا يوق. بۇلارنىڭكى بايانى يوق. بۇلارنىڭكى نېمە ئىشلارغا دۇچ كەلگەنلىكى يوق. شۇنىڭ بىلەن پۈتۈن ئىنسانلار شۇنىڭ بىلەن، ھە، بۇ ئىش مۇنداق ئوخشايدۇ. خىتاي ئەسلىدە مۇنداق گۈزەل بىر مىللەتكەن، ناھايىتى ئىنسان ھەقلىرى ھۆرمەت قىلىنىدىغان، جاھانگىرلىك دەيدىغان بۇ سۈپىتى يوق. باشقىلارنى بېسىۋېلىش دەيدىغان ئەخلاقىي تاشقى سىياسىتى يوق. مۇنداق ناھايىتى تىنچپەرۋەر، تىنچلىقپەرۋەر بىر دۆلەتكەن دېگەن بۇ ساختا يۈزى دۇنيادىكى يۈز تاپىدۇ. ئەمما ئەلھەمدۇلىللا، ئىستىقلالنىڭ ۋاسىتىسى ئارقىلىق، مەيلى ئەرەبچە بۆلۈمدە بولسۇن، تۈركچە بۆلۈمدە بولسۇن، ئەرەبچە بۆلۈم ھازىر ناھايىتى جانلىنىپ كەتتى. مەسىلەن، خىتاينىڭ CCTV دېگەن قانىلى بار. نۇرغۇن ئادەمگە مائاش بېرىپ ئىشلىتىدىغان ئەرەب نېمىلىرى بار، ئۇ يەردە ئەرەبلەردىن بار ئىشلەيدىغان. مەسىلەن، شۇ CCTVنىڭكى ئەرەب دۇنياسىدا كۆرۈلۈش نىسبىتىگە قارىساق، ئىستىقلالنىڭكىدىن تۆۋەن ھازىر. دېمەكچى بولغىنىم نېمە دېسە، بۇ ساھەنى بوش قويماي، ئىستىقلال بىر قانال بولۇش سۈپىتى بىلەن، باشقا نۇرغۇن قېرىنداشلىرىمىزنىڭ كۈچى بىلەن ئالاھىدە خىتاينىڭ ساختا يۈزىچۇ دېسە، پاش قىلىنىپ، نۇرغۇن ئەرەبلەر، نۇرغۇن مۇسۇلمانلار، دۇنيادىكى نۇرغۇن ئىنسانلارچۇ دېسە، خىتايمۇ خۇددى دۇنيادىكى مۇستەبىت نۇرغۇن دۆلەتلەرگە ئوخشاش يالغانچى، كاززاپ، ئۆزىنىڭ رەزىل سىياسىتىنى مۇشۇنداق ھەر دائىمچۇ دېسە، ھەر خىل ئۇسلۇبنى ئىشلىتىپ، ئۆزىنىڭ ئىقتىسادىي ۋە سىياسىي كۈچىدىن پايدىلىنىپ، ئۆزىنى ھەر دائىم پارلاق كۆرسىتىشكە تىرىشىدىغان، ئەمەلىيەتتىچۇ دېسە، نۇرغۇن قاباھەت بىلەن، نۇرغۇن چاكىنىلىق بىلەن، نۇرغۇن زۇلۇم بىلەن توشقان بىر دۆلەت ئىكەنلىكىنى نۇرغۇن ئىنسانلار تونۇدى، تونۇۋاتىدۇ. بىز ئاشۇ يېزىلغان، مەسىلەن، يورۇملارغا يېزىلغان ئىنكاسلارغا. ھەر بىر سۆھبەت قىلىپ، مەسىلەن، نېمىگە قارىساق، ئەمدى مىڭلىغان ئىنسانلار، مىڭلىغان مۇسۇلمانلارچۇ دېسە، خىتاينىڭكى ھەقىقىتىنى تونۇغانلىقى، مەسىلەن، بىزگە بولغان ئۇلاردىكى كۆيۈنۈش، ئىچ ئاغرىتىش تۇيغۇسى، ھېسسىياتى قوزغالغانلىقى ۋە بىز مەيەردە قېلىپ تېخى نۇرغۇن ئاشۇ مۇسۇلمانلارچۇ دېسە، ئەرەبلەرنىڭ ئىچىدىن ۋە باشقا مۇسۇلمانلارنىڭ ئىچىدىن خىتاينىڭ ماللىرىنى بايقۇت قىلىش چاقىرىقلىرى، بۇ ھەقتىكى پەتىۋالار، مەسىلەن، نۇرغۇن نەرسىلەرچۇ تاراۋاتىدۇ، چىقىۋاتىدۇ. نېمە ئۈچۈن دېسە، ئىستىقلالدەك مۇشۇ ساھەدە ئالاھىدە ئۆزىنىڭ قولىدىن قانچىلىك ئىش كەلسە، ھەتتا كەلمىگەن ئىشنىمۇ قىلىمەن دېگەن نىيەت بىلەن، مەقسەت بىلەن ئاشۇنداق كۈچ چىقىرىش ئارقىلىق، ئاندىن نۇرغۇن چۇ دېسە خىتاينىڭكى نۇرغۇن خەجلىگەن پۇللىرى، مۇنداقچە ئېيتقاندا، باكار كېتىۋاتىدۇ ئەمدى. قۇرئانى كەرىمدە «إن الذين يصدون عن سبيل الله» دەپ بىر ئايەت بار. «وينفقونها ثم تكون عليهم حسرة» دەپ. يەنى ئاللاھنىڭ دىنىدىن توسقان كاپىرلار، زالىملار، دىندىن توساش ئۈچۈن پۇل خەجلىگەنلەر كېيىن ئۇلارغا بۇ خەجلىگەن پۇللىرى ھەسرەت، نادامەت بولىدۇ دەپ. خوش. خىتاينىڭچۇ دېسە، بۇ ئاخبارات ساھەسىدە خەجلەۋاتقان پۇلى مىلياردلاپ پۇل خەجلەيدۇ. بۇنىڭدىن كېيىن بەلكىم توختىلىسىلەر. دېمەكچى بولغىنىم نېمە دېسە، بۇ يالغان تەشۋىقاتلىرىغا مۇشۇ ئىستىقلال ۋە بۇنىڭدىن باشقا ئەرەب قاناللىرىنىڭكى بۇ ھەقتە تىرىشچانلىق قىلىش ئارقىلىقچۇ دېسە، نۇرغۇن تەرەپتىن خىتاينىڭ ھەقىقىتى ئىسلام دۇنياسىدا پاش بولاۋاتىدۇ ۋە بۇنىڭدىن كېيىنمۇچۇ ئىنشائاللا تېخىمۇ رەسۋا بولىدۇ. خوش. كۆپتىن كۆپ رەھمەت، ئامۇللام.